يلا بسم الله. طعام الوليمة. الوليمة تطلق على عدة معاني. معنى خاص كوين أو ختم قرآن أو ختان، فإن الفقهاء ذكروا 10 من أنواع الولائم، منها ما يصنع لحديث السرور، أي كل طعام سواء كان مكان أيام، مكان كمبيك، مكان سبي، أو كان مكان أندومي أو ناسي قورين أو ناسي بوتي، هذا كله يقال طعام. كل طعام يتخذ لحادث سرور أو غيره حتى يدخل حادث الحزن، فإن حادث السرور مثال طعام البيت الجديد سنة أن تتخذ، لهذا عليه عمل السلف الصالح، يعملون الطعام ويفتتحونه بالمولد والصلاة والسلام على سيد الأنام محمد صلى الله عليه وسلم، ويتخذون طعاما، فإنها من الولائم المندوبة. هذا كل حوادث السرور. هل الوليمة خاصة بالسرور؟ قال له وقد تتخذ في حادث حزن، وهي الوظيمة التي تصنع لأهل الميت، لقوله صلى الله ولا تكون منهم ولنما تكون من الجيران، لقوله صلى الله عليه وآله وسلم اصنعوا لآل جعفر طعام فإنه قد أتاهم ما يشغلهم. هذه الوليمة لا تكون منهم بل تكون من الجيران، وما يفعلونه الآن ولائم من أهل الميت إنما هي بدع مذمومة لا بدع مستحسنة. Walimah secara umum itu adalah membuat makanan karena satu hal yang menyenangkan, membuat gembira, atau sebaliknya. Contoh misalnya, ketika ada seseorang kawin, senang kan membuat makanan, mengundang orang, itu namanya walimah. Atau punya anak, atau punya rumah baru misalnya. Alhasil hal yang membuat senang, membuat makanan, baik itu sate, kambing, ayam, apa aja dah, walaupun indomie misalnya, itu namanya walimah. Sebaliknya juga walimah itu adalah yang keluarga tadi itu dijamin untuk tamu-tamunya tetangga yang ngasih, yang memasakkan. Kalau sekarang enggak, ambil nangis sambil goreng saya. الولائم فإجابتها مندوبة، ووليمة النكاح التي يجب حضورها هي التي يصنعها الزوج أو يصنعها وكيل الزوج نيابة عنه بإذن منه، فهذه الوليمة التي يجب حضورها، وهي المرادة هنا في الحديث، إذ هنا ذكر في الحديث أنه آثم من لم يحضرها، ولا يكون الإثم في عدم الحضور إلا أنه دليل على وجوب ذلك، لكن بشروط لا مطلقا. Itu makna secara umum walimah. Tapi secara khusus yang dimaksud di hadis ini adalah walimah nikah. Kenapa tidak ada wajib untuk didatangi dalam undangan walimah kecuali walimatun nikah, yang lainnya sunnah. Karena walimah itu ada 10. Ada 10 yang wajib didatangi walimatun nikah. Cuma walimatun nikah itu adalah yang diadakan oleh suami, oleh laki-laki atau wakilnya. Kalau kita kan enggak, yang perempuan yang mengadakan. Suami yang mengadakan itu adalah suami atau wakilnya. Ketika itu terjadi wajib untuk dihadiri. Tapi tentunya bukan secara mutlak, ada syarat-syaratnya yang bisa menjadi wajib tadi itu. Kenapa di hadis di sini faman lam yujibid da'wah
siapa orang yang tidak mendatangi undangan walimatun nikah, faqad asallaha wa rasulah, berarti dinyatakan maksiat kepada Allah dan Rasulullah. Dinyatakan maksiat kepada Allah dan Rasulullah itu merupakan dalil wajib. Kenapa? Kalau enggak melakukan berarti dia berdosa loh. Ikatan ada keterangan dosa itu berarti menandakan itu mendatangi walimatun nikah adalah hukumnya wajib. Tapi walimatun nikah itu dibiayai atau diadakan oleh suami atau wakilnya suami dengan seizin si suami pengantin laki maksudnya. بشروط هذه الوليمة التي تصنع لعقد النكاح أو سنة كما قال النبي محمد صلى الله عليه وسلم لسيدنا عبد الرحمن بن عوف أولم ولو بشاه، رغم أنه كان من أغنياء الصحابة. إذا ما عزومة كبيرة حتى عزومة صغيرة ولو شاة واحدة تحصل بها السنة الواردة عن النبي محمد صلى الله عليه وسلم، وليس قيد اللحم، فإن كل طعام أو شراب بنية الوليمة تحصل به أصل السنة. لهذا قال أولم ولو بشاه على أدنى الكمال. فيسن المستطيع أن يلم للعرس وأن يظهر العرس، فإن إظهاره بالوليمة من مندوبات النكاح، ويجب لمن دعي لها أن يحضر، بشرط أن يكون الداعي مسلما، فإن كان كافرا جاز إجابته ولا تجب. فينبغي إن كان يتألفه بدخول الإسلام فذلك ينبغي إجابته وإلا جاز. كذلك إذا كان ليس في المجلس هناك الذي سيأتيه منكر من اختلاط النساء بالرجال أو فعل منكر من شرب خمر أو شيء من المحرمات، أو كذلك إذا كان في المجلس ممن لا يليق بك مجالسته، كأن كان في المجلس من يشرب الروكو تمباك، فإنه أنا لا يليق بأن أجلس في ذا، ولا يمتنعون بحضوري من شرب التمباك، فإنه ذلك يمنع من وجوب إجابة الدعوة. وكذلك أي منكر آخر سواء آلات اللهو المحرمة من قنبوس أو بيولا أو غير ذلك يمنع وجوب الإجابة. بحضرته، في حضرة وجوده، في ساعة وجوده. بالليل يفعلون ذلك كذلك لا يجب بعد الوليمة يعرف أنه ده موجود الآن، مستعدين، المعزوم كان موجود. Kemudian kalau sudah dinyatakan itu walimatul urus, walimah urus, walimah pengantin, dan itu dibiayai oleh suami, wajib untuk didatangi. Wajib untuk didatangi. Kewajiban mengadakan walimah itu hukumnya sunnah. Sunnah hukumnya. Karena Nabi SAW pernah berkata kepada Abdurrahman bin Auf, "Aulim walau bisyah." Buat walimah walaupun dengan seekor kambing. Tapi enggak ada syaratnya harus dengan kambing. Sempurnanya minimal seekor kambing. Lebih banyak ya enggak ada masalah. Tapi seandainya misalnya beketil ambil endok misalnya, ya juga enggak apa-apa. Boleh juga, enggak ada masalah. Dapat pahala sunnah. Indomie misalnya, mihun misalnya, enggak ada masalah. Dapat pahala sunnah. Yang penting makanan itu dibuat untuk isyar, untuk membuat ini ada satu acara pengantenan, dianjurkan untuk dijelaskan pengantenan tadi itu, karena itu sunnah Nabi Shallallahu Alaihi Wasallam. Kemudian kalau sudah demikian wajib untuk didatangi, cuma dengan catatan beberapa hal. Pertama, yang ngundang orang Islam. Jika yang membuat walimah adalah orang kafir, boleh hadir. Kalimat boleh ini dilihat, wah ini kalau kita hadiri bisa ketarik dengan Islam, bagus hadir. Boleh hadir. Ini yang pertama. Yang kedua,
Di tempat walimah tadi itu tidak ada kemungkaran. Tidak ada kemungkaran. Contohnya Pak, campur laki sama perempuan. Dan sekarang kadang-kadang walimah laki sama perempuan ada di muka gini. Enggak wajib itu. Dosa itu. Seperti di TV-TV itu. Ini adat siapa model begitu? Enggak bener itu. Pengulu ini yang ngono bodoh pisan. Seharusnya perempuannya suruh angkat kaki. Udah sekarang. Gitu loh. Tambah dipanggil. Bodoh gitu loh. Ini pengulunya enggak baca kitab ini namanya ini. Ya tidak boleh begitu. Kiainya harus melarang, wajib yang hadir di situ. Kalau sudah begitu nggak wajib untuk dihadiri itu walimah. Itu yang pertama. Yang kedua juga termasuk kemungkaran ada di situ apabila ada musik-musik yang diharamkan, ada gitar, ada biola atau yang lainnya nggak boleh, gambus misalnya nggak boleh. Nah, karena itu termasuk alatul mahalahi al-muharramah. Juga yang nantinya akan diadakan acara model begitu. Dan dia tahu nanti malam ada biduan-biduan joget-joget, nggak usah hadir. Malah kalau kita hadir kemudian tidak merubah itu semuanya bisa dosa kita. Apalagi kita setuju dengan diadakannya itu semuanya. Ini harus diperjelas ada di situ. Kemungkaran itu akan menggugurkan kewajiban menghadiri walimah gitu. والنبي محمد صلى الله عليه وآله وسلم في هذا الحديث من الإعجاز النبوي وهو أنه سيأتي بعد زمانه صلى الله عليه وآله وسلم أناس يغدق الله سبحانه وتعالى عليهم بالنعم ثم بعد ذلك يأنفون من دعوة الفقراء والمساكين ويخصون بعزوماتهم ودعواتهم الأغنياء وأهل الوجاهة وأهل المسؤوليات في الحكومات. أولئك الذين تعوذ منهم النبي محمد صلى الله عليه وسلم وأنه من يفعل ذلك منهم فقد عصى الله ورسوله. فلهذا من أسباب عدم وجوب وليمة العرس تخصيص الأغنياء والمسؤولين بالعزومات. فلا يجب عليك الحضور وإن كنت من الأغنياء وإن كنت من المسؤولين. سقط عنك الوجوب. لماذا؟ لأن هذه وليمة لم يرد هذا الداعي بها وجه الله، إنما فعلها رياء وسمعة ليتباهى أمام المسؤولين ويتباهى أمام الأغنياء وأمام أقاربه وأنا كل أصحابي وكل أقاربي أغنياء. هذه وليمة مسخوط عليها، وليمة لا يقصد بها وجه الله، فلا يجب بل ولا يندب حضورها. Nabi Shallallahu Alaihi Wasallam itu menggambarkan bagaimana keadaan yang akan terjadi di umatnya. Mungkin di zaman itu tidak ada zamannya Rasulullah, tapi akan terjadi bagaimana masa depan umat ini tidak menghargai orang fakir miskin, sehingga ketika membuat walimah tadi itu seakan-akan adalah khusus orang-orang yang kaya, khusus pejabat-pejabat, orang punya kedudukan, tokoh-tokoh. Orang-orang fakir miskin tidak dihiraukan, tidak diabaikan mereka, sekalipun tetangganya sendiri, sekalipun keluarganya sendiri. Karena itu Nabi menyatakan ini sejelek-jelek makanan ini. Disinilah Nabi SAW menggambarkan kalau sudah memang mengadakan acara itu khusus orang kaya, sekalipun yang diundang orang kaya nggak wajib hadir. Kalau perlu jangan hadir. Kenapa? Karena kita diperintahkan untuk cinta sama orang miskin, meremehkan orang Islam karena kekayaannya, karena kehartanya, itu dosa, saudara. Itu dosa, nggak bener itu semuanya. Justru orang-orang yang miskin tadi itu lebih diutamakan sebenarnya. Kenapa? Nasi keburinya biar dimakan sama dia, jarang biasanya nasi karak. Seharusnya orang-orang yang demikian itu yang harus lebih diperhatikan daripada orang-orang yang kaya. Akhirnya apa? Walimah tadi itu hanya sekedar untuk dibuat pameran. Nih, bagaimana kita mengadakan di gedung yang ini dengan kuade yang harganya ini, dengan undangan siapa yang hadir, mulai misalnya gubernur, semuanya kalau perlu didatangkan semuanya misalnya. Padahal itu semuanya bukan untuk itu.
Kan kita ambil berkah. Bagaimana supaya anaknya yang dikawinkan tadi itu mendapatkan doa. Doanya fuqara masakin itu lebih mantap itu. Lebih hebat. Yang kaya-kaya itu doakannya tadi itu aminnya enteng. Amin. Tapi yang fuqara masakin serius itu. Kenapa? Dapat berkat sebentar lagi. Dapat makan enak sebentar lagi. Itu lebih bagus sebetulnya ya. أما إذا كان أقاربه كلهم أغنياء أصدقائه كلهم أغنياء وجيرانه كلهم أغنياء هنا لم يظهر هو التخصيص لكن هو هذه الحالة الواقعة فيجب إجابة دعوته. لماذا؟ لأنه لم يظهر التخصيص. وليس المعنى أقول لا هذه الجلسة ما فيها فقراء أنا ما بحضرها. لا. إذا كان هو أقاربه أغنياء جيرانه أغنياء أصدقاءه أغنياء فإن الوليمة يجب حضورها. متى لا يجب؟ إن ظهر قصد التخصيص. هذه الوليمة التي نهى عنها النبي محمد صلى الله عليه وسلم وفسرها يدعى إليها أغنياء يخص إليها ويترك الفقراء. هذا قريب وهذا قريب يدعو الغني ولا يلزم الفقير. هذا صديق وهذا صديق يعزم الغني منهم ويترك. هذا في تخصيص للأغنياء. فلهذا الوليمة التي يجب لها الإجابة هي التي تحصل من الزوج. أما ما يفعله الآن في هذه البلاد من أن أندجمنت يعملها أبو البنت هذه لا تحصل به السنة ولا يجب لها الإجابة. إنما الذي يصنعها الزوج أو أذن. والسنة أن تكون بعد العقد يدخل وقتها والأفضل تأخيرها إلى بعد الدخول. أندجمنت عند في بيت الزوج هذه يجب لها هذه أندجمنت بعد الدخول يكون من الزوج. أما تحصل في بيت الزوجة هذه وليمة كسائر الولائم وليمة عقد النكاح لكن ما يجب لها الحضور. إنما لا يجب لها الحضور التي تكون من الزوج أو من وكيله ويدخل وقتها من حين العقد والسنة تأخيرها إلى بعد الدخلة. Kemudian walimah yang dinyatakan wajib dihadiri itu yang tidak ada takhsis untuk agniya. Yang diundang khusus orang-orang kaya. Orang miskin enggak? Tapi kalau memang keadaannya kaya semuanya, misalnya tetangganya kaya, keluarganya kaya, temannya kaya, ngundang, ini enggak ada takhsis. Enggak ada masalah, enggak perlu di drop dari luar kota orang fakirnya. Yang enggak boleh itu mengkhususkan untuk acara orang kaya. Itu enggak perlu kita hadir dah. Enggak wajib untuk dihadiri itu acara. Kemudian acara walimah yang wajib dihadiri itu kalau yang mengadakan itu adalah suami, pengantin laki atau wakilnya. Bagaimana kalau sekarang yang ada di Indonesia ini yang mengadakan kok pengantin perempuan atau ayahnya pengantin perempuan? Nggak wajib, itu walimah yang nggak wajib untuk diijabahi, nggak wajib. Tapi kalau undang mantunya nanti yang diadakan oleh si suami, paham ya? Atau wakilnya si suami, ya itu wajib justru. Kalau itu nggak wajib. Kenapa? Yang walimah itu suami yang adakan, kemanten laki atau, dan itu ba'dal akad, setelah akad. Ngadakannya itu setelah akad, ngasih makannya itu setelah akad. Afdolnya ba'dad dukhul, setelah masuk ke pelaminan. Itu afdolnya. Sekarang ini salah kaprah. Di Indonesia ini salah kaprah. Akad aja dulu diadakan walimah sekedarnya, baru di rumah suami diadakan walimah yang sebenarnya. Begitu. Ini sekarang yang di Indonesia ini salah kaprah. Akhirnya biayanya double. Biayanya double. Utang akhirnya ngadakan walimah. بعض الفقراء لئام يدعوه الغني ثم ليذهب ويأكل في بيت ذلك الغني يجحد نعمة ربه عليه عندما يرى الترف اللي في ذلك الغني. كان هناك رجل من أولئك معزوم عندما أراد أحد الأغنياء أن يزوج بنته دعاه لحضور الوليمة فذهب مبكرا لأن يكون أول الحاضرين
فلما كان في الطريق بعض الناس يطرح سلة من التمر للمارة صدقاء يأكل منها من أراد. فجاء هذا الطريق فنظر في السلة، اليوم ما هو يوم التمر، اليوم والدجاج واللحم والكامبينج. فقال هكذا لو سقط التمر، فما خلته نفسه أن يأخذ ذلك التمر، قال خلاص ما لي حاجة اليوم بالتمر وذهب. فلما أراد أن يصل إلى تلك المنطقة حجزه حاجز من بنجير، سيل جاء ما استطاع، منتظر حتى ينتهي ويدرك الوليمة. غربت الشمس ودخل، دق الجوع عليه وأيس من الوصول في الموعد. فمع أن يرجع في الطريق وجد بعض الأغنام تأكل من ذلك التمر، فجلس يأكل مع الأغنام ويقول يا أخي الطعام زين زين. لا يجحد نعمة ربي الإنسان. إذا بعض الفقراء إذا دخل بيت الأغنياء يجحد النعمة التي هو فيها، وذاك عبد لئيم. والعبد الكريم يقول اللهم زد وبارك والحمد لله الذي أنعم علي بكثير من النعم وفضلني على كثير ممن خلق تفضيلا. Sebaliknya, bagi orang fakir, jadi orang fakir yang menghargai nikmat. Jangan karena diundang makanan yang enak, kemudian dia tidak menghargai makanan-makanan yang sebelumnya. Ada satu cerita orang fakir yang biadab. Fakir udah biadab. Ya, laim. Dia diundang walimah. Yang undang orang kaya. Wah, syik dia. Udah dipersiapkan laparnya. Supaya makannya banyak. Berangkat. Di tengah jalan ada orang yang kasih sedekah kurma. Kata orang, hari ini bukan hari kurma ya, hari daging. Ini hari makan lezat nih. Ini bukan makanan-makanan orang fakir nih. Diginikan ketampel sampai jatuh. Kurmanya sampai kececeran. Gak diambil sama dia. Tetap. Di tengah jalan hujan deras, banjir saudara. Banjir. Akhirnya banjir gak habis-habis sampai tenggelam matahari. Udah gak bisa dah. Lapar dia. Pulang lewat apa namanya jalan tadi itu, kambing-kambing udah makan nih kurma yang kececeran tadi itu. Akhirnya dia makan sama kambing dari situ. Wah dia, alhamdulillah aku bisa makan sekarang. Orang fakir, ketika ada undangan orang kaya, jangan tidak mensyukuri nikmat yang sebelumnya. Awas, hati-hati. Satu saat kamu akan tidak dikasih makan sama Allah nantinya. Jangan-jangan nanti makanannya kambing kamu makan nantinya. Karena itu syukur, alhamdulillah. Ketika kamu tadi itu mendapat tambah nikmat, syukur kepada Allah, alhamdulillah. Ya Allah berikan nikmat ini kepada kita. Mudah-mudahan Allah terus kasih nikmat yang semakin meningkat, semakin baik dan bisa mensyukuri itu nikmat. Begitu seharusnya. Mudah-mudahan insyaallah kita semuanya menjadi orang yang bisa diberikan nikmat oleh Allah terus menerus. Pengajian berikutnya libur. Itulah, tidak ada pengajian untuk berikutnya. Ya. Kemudian libur. Hallnya Habib Ja'far insyaallah hari Ahad. Subuh Maulid hari Ahad. Hallnya jam 9 di Masjid Jami'. Tolong tamu lebih dikedepankan. Kemudian Roha mulai Sabtu sore di rumah. Setelah maghrib yaitu hataman Quran di makam beliau. Ada Asyariah maaf ya khas. Fien. Qabl Marawis. Ya khair. A'lin bah. Ahda Asyariah mungkin kita akan buat setelah Asya ya. Ada di rumah. Enggak, Ahda Asyariah kan persis malam 11 itu ya. Khalnya Habib Ja'far itu ya. Jadi malam Ahad itu kita buat setelah Asya Ahda Asyariah, setelah itu Hajjul Marawis. Setelah itu Hajjul Marawis. Kemudian semuanya libur. Jadi Basaudan libur, kemudian Madras juga libur. Libur semuanya sampai malam Jumat Burda kita buka kembali. Kita buka kembali. Semuanya libur.
Hari Sabtunya haul Habib Husin Muhammad Al-Haddad di Surabaya. Hari Sabtunya haul Habib Husin Muhammad Al-Haddad ada di Surabaya jam 9 pagi di Kampung Baru dekat Sasak situ. Kemudian acara komplitnya mulai Jumat sore itu ada roha, ba'dal maghrib ada maulid. Jumat sore besok juga libur maulid di rumah ya. Nah, Jumat sore libur. Madras besok masih ada, tapi madras untuk berikutnya libur. Nah, insyaallah mudah-mudahan kita semuanya dapat barokah orang-orang soleh. Amin ya rabbal alamin. Saya minta kedepankan tamu. Yang sopan kedepankan tamu sehingga maksimal kita menghormati tamu luar kota yang mungkin banyak yang datang nantinya. Fatihah warahmatullahi wabarakatuh. Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Al-Fatihah. الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء واسع كرسيه السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي العظيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له يميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله بحمده سبحان الله العظيم سبحان الله بحمده سبحان الله سبحان الله بحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد نبيا رضينا بالله النبي بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام
يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا أستغفر الله أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا حق المعبود لا إله إلا الله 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 إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا لا إله إلا الله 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 لا إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وشرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيت المطهرين والأصحاب المهتدين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس من الجنة والناس الفاتح إلى روح سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله محمد بن عبد الله وآله وأصحابه أزواجه وذريته وأهل بيته وإلى روح سيدنا المهاجر اللهم بن عيسى وأصول وأفرهم أن الله يعلي درجاتهم في الجنة ويكثر مسوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم في الدين والدنيا. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
الفاتحة لرؤوسنا الأستاذ الأعظم الفقيه المقدم محمد بن علي بعلبي وأصوله وفرهم وجميع ساداتنا علبي علبي وأصولهم وفرهم أن الله يعلي درجاتهم في الجنة ويكثر مثوباتهم وضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة لأرواح سادتنا الصوفية أينما كانوا وحلت أرواحهم من مشارق الأرض إلى مغاربها أن الله يعلي درجاتهم في الجنة ويكثر مثوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفاتهم في الدين والدنيا والآخرة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد الفاتحة لأرشدنا صاحب الرتب قطب الإرشاد وغوث العباد والبلاد الحبيب عبد الله بن علبي بن محمد الحداد وأصوله وفروعهم أن الله يعلي درجاتهم في الجنة ويكثر مثوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة لأرواح كافة عباد الله الصالحين ووالدينا ومشايخنا في الدين وذوي الحقوق علينا وأموات أهل هذه البلدة من أهل لا إله إلا الله أجمعين وإلى أرواح أموات المسلمين وأحياهم إلى يوم الدين أن الله يغفر لهم ويرحمهم ويفرج كروب المسلمين ويرحمهم ويشفي مرضاهم ويجمع شملهم على الهدى ويؤلف ذات بينهم ويعلم خيارهم ويصرف عنهم شرارهم ويكفينا ويم شر الفتن والمحن والمؤذيين والمتعدين من قريب أو بعيد ويرخي أسعارهم ويغزر أمطارهم ويؤتي كل سائل منها منكم سولة على ما يرضي الله ورسوله ويفتح علينا فتوح العارفين ويختم لنا بالحسنى وهو راض عنا في خير ولطف وعافية وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم سر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا كلنا حيث كنا. يا عالم سر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم سر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. جزا الله سيدنا محمدا صلى الله عليه وسلم عنا خيرا. جزا الله سيدنا محمدا صلى الله عليه وسلم عنا ما هو أهله. جزا الله سيدنا محمدا صلى الله عليه وسلم عنا خيرا. جزا الله سيدنا محمدا صلى الله عليه وسلم عنا ما هو أهله. جزا الله سيدنا محمدا صلى الله عليه وسلم عنا خيرا. جزا الله سيدنا محمدا صلى الله عليه وسلم عنا ما هو أهله. جزا الله سيدنا ونبينا محمدا صلى الله عليه وسلم أفضل ما جزى نبينا عن أمته. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة والقبول.